شامناي هزوا كونفرنس كتما مقالة نحنا كملات أبياتاتن كشتاتن كتما مقالة بناي هزو مرس أتوكلنا أما بالشامناي هزوا كونفرنس كتما مقالة استساتفنا قصرنا 470 كلتن دك أنستيو زركبانات 964 زخنا أكلات كالوت نايكور عدمات هجاشن توكل تتكلاتن أبستره المدرخ نحدا معلتو زكايد نايميت إزز سعد مجلس قوام عدالينا لنا نما وقالو بمسر سوسانون عرس محدر انت درارير زي فلت حزب تግራይ لومون كم وترو نزقط أما حدقا ببهراو هلونا مكيتو حراخ وص أبز قددلو معراف كم زلو نردائنا استمزابلن استسددن حزبنا نمربتو نخنملس أب تحت صلاة صنت زلو وغناتنا حراخ نوص استورر له علاو مريتنا خنملس بسلحتا كنصنس تفردلنا عصوا كل عال ولا توسح واغا اندخفلنا بسلام من قد فتح نركب زقربنا يوم فتحا وحتتات كم دليت خوينات تقصيرنا مليئم كطفنا كل مدلاواتهم يوغنو خمزلو نفلطينا ولنا هلونا حدغا زغطمم حزبتات اب حراو صقمنا تمسريتنا مفتحين من داي نغورم ناي حزبتات ركب سرعات بالصقنا نعانا نخطفق مسناي وشت اندغن حيلتات تلافينو ابل علينا جينوسايد كم زي فصمه لومي نخنهلو إلنا النفطرو محزنت كم عبي خحدتن نايكوينات دليتن وسيدو اب حلوف زي زازو مصنتت ابل علينا خصل اب صعوق مدلاو كم استصمده نرئ لنا اتوم تمالي بالعلينان ابل علي بهراوم مختنان كبيد كحدت بمفصامم بهزباو قالسنا كاب سلطان زالنا يوم كحدامات دجنوم دجن صلا غيروم نزي جنسايدر حيلنا بتግራይ اتيو تمالز تقارص تلمو كزازم ابدباي وصيوم صاوعيت نتغولو رينا حافيرنا لومينا ازوم تگرኛ تزاربتن አይብልጽግና حشاخر ويدا مسيل ومبر نايزفاش تاو صلاي ناي تمالن نايلومن بحريون تغوارون كم زرينا خاب حزب تግራይ ተነጽሉ ዝረአ ዕጫ ከም ዘይብሎምን መወዳእቶም ሕማቅ ምዃኑን ግልጽ እዩ ልዕሊ ህዝብ ትግራይ ደላይ ሰላም ዘየለ ምዃኑ እንዳተፈለጠ ሰላም ኢና እንደሊ ብዝብል ሸፈጦም ንዓና ደንቂሮም ብተግባር ግን ኩናት ወጢጦም ናብ ትግራይ ከምጽልና ተሊሞም ይሰርሑ ከም ዘለው ንርኢ ኣለና ድሮኳ ጻውዒቶም ሰሚሩ اتفاشتاو سرعات بالصقنا زلون زيلن عقمتاتو صنقيقو تግራይ متقع يخلني ينابزولو عواسان خببتات يسرع خم زلو نعزب لنا سلازي نحنا نبرت ختما مقاله كم حدا اكال حزبي تግራይ كسع حز زكايدنا يو صاوعيت فتره سلاماو فتح بتطفاتنا طرح زنقس جينوسايدال سرعات بالصقنا صمام اذني سلستوهبنا لومون كم حلوف تاريخنا عرسنا خاب طفات نمكلخال مخنياتاون فتحاون مقالس علامات تحنقيتنا بهزواو مختنا هلونا نخنرغاغص ناب زي ترف قالسي انصار جينوسايدر حيلي نسغاغر لنا بز مسرت نكايدو هزواو مخته عوت نخونن كم هزبي كابانانتا يدل خمزل تردينا زسعو بعل 10 حدا نطبي ناي قوام نطبتات اصديقدا نتغواراونتهم كم نتجه وسينا لنا حدا دحر حزي بسلام زفتحته خم زيلن اذا حيلي زقبلو ناي سلام امارازتات مولي استعاصو مخان تردينا نتو حس هلاونا زخونه سراويتنا بحيل سب لوجيستكس بمورال نمتنقار قالنا اتو كلته ناي قال سفتحاونت زرغاغص اساتافاينت زلو مخته خنكايد وسينا لنا سلسته امرارها حيلتات مخته فتاو زبزح صلاز ان استراتيجي تختيلهم كقالوسنان كمرحنان እንዳصوعنا محزنت مس كلهم دليتي سناين مقالستنان زخون حزبتاتن حيلتاتن وصيتاو كون كامانا زدله كل عينت دقاف كم نقبر قالنا اتو 4 جنبارن دجنن زتا اساسر مختن مكياد وحس دجن مهلاو
ወሳነቱ ዓብይ ምዃኑ ተረዲእና ከተማና ንዕሱባትን ጃሱሳትን ረመፅ ክትከውን ካባና ዝድለ ዘበለ ክንገብር ቃል ንኣቱ። ሓሙሽተ ልኡኽ ጸላእት ሓጊጦም ኣብ ውሽጥና ብምእታው ሰላምናን ሓድነታን ክዘርጉ ዝተዋፈሩ ውሑዳት ልኡኻት ጸላኣይ ተሓታትነት ንምርጋጽ ዝወፀ ናይ መኸተ ኣዋጅ 366 እዝባር 2018 ብቕልጡፍ ናብ ተግባር ክኣቱ ንሓትት። 6 ኩናትን ድርቅን ዝጸውር ኢኮኖሚ ምውናን ተቓሊስካ ንምስዓር ዘለዎ ትርጉም ብምርዳእ ናይ መፍረያይነት ዓቕምታትና ፀንቂቕና ብምጥቃምን ዝተረኽበ ሃፍቲ ካብ ብኽነት ብምድሓንን ቆጢብና ብምጥቃምን ትሉም ኣካይዳ ክህልወና ከም ዘለዎ ተረዲእና ኣለና። ንተግባራነቱ ድልዋት ምዃንና ነረጋግጽ። 7 ዝተሓንገጥናዮ መቃለሲ ዕላማ ፍትሓውን ግቡእን ክሳዕ ዝኾነ ህዝባዊ መኸተና ምዕዋቱ ፈጺሙ ከም ዘይጠራጥር ብምርዳእ ዝበረኸ ስነ ልቦናዊ ፀብለልታ ንምዕቃብ ብጽንዓት ክንቃለስ ኢና። 8 እቲ ጥር ዝብል ምክንያታውነት ዘይብሉ ጀነሳይዳዊ ሓይሊ ብልጽግና ጽባሕ ብዝገጥሞ ኩለ መዳያዊ ስዕረት ዓቕሉ ፀይዎ ክፈጥሮ ዝኽእል ናይ ቀቢፀ ተስፋ ስጉምትታት ኣብ ልዕሊ ንጹሃን ወገናትና ክበጽሕ ዝኽእል ኪሳራ ዝቕንስን ዘትርፍን ናይ ሲቪላዊ ድሕንነት ዕማማት ብጊዜ የለን መንፈስ ክንሰርሕ ወሲና ኣለና። 9 ብሽርሒ ናይ ደገን ናይ ውሽጥን ጸላእቲ ኣብዘይ ሓጢኣቶም መጋበርያ ውሕዳት ወንጀለኛታት ኮይኖም ናብ ዘይፈልጥዎ ዓዲ ኸብሊሎም ጽባሕ እንታይ ከም ዝገጥሞም ባዕሎምን ክግምትዎ ዘይኽእሉ ሓደጋ ዝበጽሖም ዘሎ ዕጡቓት ይኹኑ ሲቪላት ተጋሩ ኣሕዋትናን ደቅናን ኣብቲ ዝሓለፈ ናይ ጥፍኣት ሰልፊ ዘረኣይዎ ጅማሮም ቢታ ብምንኣድ መሊኦም ናብ ልቦናኦምን ናብ ዓዶምን ተመሊሶም ህዝቦም ከገልግሉ ፃውዒትና እንዳቐረብና ነዚኦም ናብ ሕብረተሰቦም ኣብ ምጽምባር ካባና ዘድሊ ዘበለ ኩሉ ከም እንፍጽም ነረጋግጽ። 10 መግለፂ ባህልናን መንነትናን ዝኾነ በዓል ኣሸንዳ ንመኸተና ብዝብል ጽምብል እንትነኽብር ኣብ ድሮ እቲ በዓል ኣብ ዝሓለፈ ግዜ ዝሰኣናዮ ብሉፅ መራሒና ተጋዳላይ መለስ ዜናውን ካልኦት ኩሎም ጀጋኑና ስዋኣትናን ኣብ መሰል ዓርሰ ውሳነ ህዝብታት ዝነበሮም ጽኑዕ መርገፂ ንናይ ሕዚ መኸተና ዘለዎ ቀጥታዊ ትርጉም ተረዲእና መስዋዕቶም ከም ዘይንጠልምን ሕድሮም ክሳዕ መወዳእታ ከም ዘይንዕብርን ቃል ንኣቱ። ኣብ መወዳእታ ኣብ መላእ ዓለም ዘሎ ትግራዋይ ነዚ ብልዕልና ተደጊሱልና ዘሎ ናይ ብርሰት ሽርሒ ተወዲቡን ሓድነቱን ኣጣናኺሩን ከም ዝሓለፈ ናይ መኸተ እዋን ታሪክ ክሰርሕ እንዳፀዋዕና ፈተውቲ ህዝቢ ትግራይን ማሕበረሰብ ዓለምን እውን ኣብ ጎኒ ፍትሓዊ መኸተና ክስለፉን ቃልስና ክድግፉን ንጽውዕ። ዘበት ንብሔራዊ ብርሰት ሕድሪ ስዋኣትና ይንጠልምን 21 ሓምለ 2018 ዓመተ ምህረት ኣዳራሽ ገኣዚ መቐለ። እዚ 11 ነጥቢ ዝሓዘ ዝወፀ ናይ ኮንፈረንስ ናይ ሻምናይ ዙር ኮንፈረንሰኛ ቅዋም ብድምፅና ብኢድና ንድግፎ ኢና ትብሉ ብኢድ እሺ ነውርድ ኣይ ንድግፎን እንብል ተሃልዩ ኣይረአን ዘሎ ሪዘርቭ እንተሃልዩ ቅዋም ኣይወስድን ዝብል የቕኒየልና። ትሕዝቶታት ሚድያ ወይን ስለትከታተሉ ነመስግን። በብእዋኑ ዝፍነው መደባት ወይን ምክትታል ሳብስክራይብ፣ ላይክ፣ ሼር በመግባር ቤተሰብ ሁኑም። ኩሉ ሃናጺት ትብልዎ ርእይቶኹም ክንቕበል ኢና። ሚድያ ወይን